خێرات نەقناتێوەتکەن و کەەوە ئەو زەحمەت کێشایە. سوکاما ساعت 3:30 دەست پیتکە هەتا ئانەکی تقریبا ساعت 7 وان. یانیش دەست پێگا فەرمانێدا نەهاتەوە بەگن بەری فەرمانێ چەندەگێ دیسامە بەگر بوو. هوەکە ونزانن یانیش بە تاپ سنونێ گەلەکا ترم پێ لێدوان نەبوون، ئاستەنگی ژیرە چێت بوون، ونزانن دروفەگی چلۆرە شنگال دەرباست بێ. یانێ نەکا کریاوانە ون ترم بێلەکەی خصوصی بگرن چنە سنونێ. ماژی مەگۆمێ بێ سوکر بێ دەرێ ڤەگن یەکی دەبی حەژیرە بێ خێرێکی تشتەگیرە. ڕاستی وەکە مساعدەش هەموو کارە ونزانن گەلەمەدان خێراوانت کن دانێ سبەی شغلێوان هەیە، نەکارن چنە سوکا سنونێوان. دانی باریکێکی دەبی حەد شەشی ڕێ بێن بێ دەرێ ڤەتکن ساعت 3:30 تانەکی دە تقریبا 7. حقیقت یعنی تجارت مثلا پێزوان ڕەزایە مثلا بوستانن تشت کوسانی عیشەتا گەلەکەش خەلکێ شنگالی سەرە و ئەو مثلا شوڵەگی قەنجە، ینی ژبان منتەقی دەر و دۆرێن ماژیت پەستێتە vê derê. یعنی یەکێکە بێ کارێکی خۆ بکە، شغڵێکی خۆ بکە، شغڵێکی مثلا ئەم بینی سەرکەتیشە.